लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। اسلام عليڪم مان امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي ملاکڙا ٽي وي کي لائڪ ڪيو سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي ضرور ڪلڪ ڪيو نئين ويڊيو جي نوٽيفڪيشن لاء اڄ توهان کي آئون ميلو ڏيکاريندس اڏيري لال جو ۽ ڪجهه دوست پنهنجي گيم کي غلط بياني ٿا ڪرن مين ان سي پوڇنا چاهتا هون وہ ڪيون ڪرتي هين غلط بياني ڪيا خامي هي هماري سنڌ ڪي گيم ۾ جو وہ غلط بياني ڪرتي هين ڪبي ريسلنگ ڪي اوپر انهون ني غلط بياني ڪي هي ڪجهه لکا هي مين پوڇتا هون ان سي ڪيون لکتي هين ڪيون غلط بياني ڪرتي هين ڪيون لکتي هين ڪيا هي ايسا هماري گيم ۾ گيم تو ڀائي گيم هي نا امريڪا ڪي گيم هي هماري پاڪستان ڪي گيم نهي هي ڪيا ڪيون لکتي هين تو آپ بھائيون کي گذارش هي آپ ان کو ڪمينٽ مين لکو ايسا ڪيون لکتي هين اور سب کو بتائين هماري پاڪستان کا ڪتنا اچھا گيم هي تو ان کے اوپر ڪيون تنقيد ڪرتي هين ڪيون غلط لکتي هين تو ابھی چلتي هين ملاکڙي کے اوپر مگر آپ لوگ ضرور ان کو لکھیں کیوں غلط بیانی کرتے ہیں کیوں ہمارے گیم کے اوپر لکھتے ہیں ابھی چلتے ہیں ملاکڑے کی طرف۔ جيڪو ڪراچي کان پهچندو آهي يوٽيوب تي هي ملاکڙو وري توهان براهه راست ڏسي سگهو ٿا تمام هڪ وڏي هنن جي سروس آهي ۽ تمام ڀلو ڪم. گلاب لاشاري کي. يار جو يار منهنجي ڀت تي پهتو مولا جو قسم پڇا جو 5000 جي دستي ائين اڇلائي هليو ويو چي هاڻ خدا حافظ واري لاشاري واه پهلوان سيد گلاب شاهه پهلوان غني شيدي. حيدرآباد ۽ ٽنڊو الهيار جو مقابلو سائين ڊويزن جو صدر به ۽ جيڪو ڪوٽڙي ۾ ڊويزن جو مقابلو ٿيو اتي سائين ايوارڊ کنيو شير سنڌ جو ان جي سامهون هي اهو شيدي آهي جنهن ست مڻ گيهه پيتو آهي پورا ست مڻ واري صدر مولا به شيدي آهي مهمانن کي ڀليڪار ڏئي ويهاري وڏي گلاب لاشاري کي خان صاحب لالا رحيم پٺاڻ هڙ هي لالا خان صاحب اسان جي سنڌ جي. سيد ۽ بغار رشيدي مقابلو سخت، ڪٿان پوري سنڌ جا شوقين مل به ويٺا آهن. ها غلام حسين سريوال، معشوق علي بگٽي، سوڀ ملوڪاڻي، سوڍو جوڻيجو، غلام حسين ٿيٻو پوري سنڌ جا چونڊ آهن. پهچي ويا ملاکڙي ۾ رئيس نور احمد بروهي تاري ڪونهي افسوس آ تاري ناهي يار اڏڙي وارا ماڻهو پئسن جي ڪنگ تان ڪٿي تاري وڄايو ته مهمان کي پوري سنڌ ۾ فون ڪيا آهن ڇوڪري کي گهرايو آ پهچي ويا رئيس نور احمد بروهي. سيد غلام شاهه واه پهلوان واه سومار کي گذارش آهي هڪڙو منٽ هيڏانهن اچ سومار ٿيٻو سومار ٿيٻو واه پهلوان واه سيد غلام شاهه پهلوان غني شيدي غني شيدي واه پهلوان واه دوستو هي ٽيشن جا شوقين واه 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 سيد واه واه سيد واه هاي هاي سيد غلام شاهه. واه سيد گلاب شاهه واه واه ري واه سيد گلاب شاهه. هٿ ٻيليا عاشق کوسو قربان رند واه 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 سائين گلاب شاهه واه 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 بابا تالي به ڪبي آ آ واه واه سائين کي سون جا نوٽ واه سهڻا سيد گلاب شاهه واه آ عاشق کوسو. عاشق کوسو قربان رند هوشيار به منهنجا پيارا م پيارو شاگرد آهي. آهي ته گهڻئي ڊگهو پر ڪم نٿو ٿئي. اچ اچ پٽ اتي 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 قدر ڪريو سهڻي سيد گلاب شاهه جو قدر ڪريو. ڀلي مل ماريا شيديء کي. واه واه اڃا سوڍو جوڻيجو آدم لاکو ڏاڏو آدم ۽ سوڍو جوڻيجو ڏاڏو آدم واه ڏاڏا آدم واه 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 قربان واه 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 نه منهنجو شاگرد ڪونه ڇڏيندو واه. اچ هل ڀيڻ. بابا بلڪل استاد وڙهندو ۽ رڳو ئي انائونسر پهچي حد پئجي آ محمد. ها سائين بلڪل آئون آهيان رڳو مشتاق اچي قدر ڪريو سهڻي سيد گلاب شاهه جو هٿ پئجي آ حاڪم مڱڻهار حاڪم مڱڻهار محمد سومار چنا غلام شبير ٻرڙو مولانا. واه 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 محمد سومار قابو محمد سومار منهنجو نالي ڀائي هوشيار بي آ محمد سومار چنا آ واه واه محمد سومار چنا واه واه حاڪم محمد سومار واه محمد سومار واه واه محمد سومار چنا واه. سائين. سائين ڀلا جيسين اچي تنهن جي ڪري اسان جو ليٽ ٿيندي. دوستو هي ڀلا پهلوان آهن ان کي انعام ڏيو. پهلوان جسڪاڻي بشير اوڏ ڦٽ مٺيء کان پوء ٿو اوڏ. واهه پهلوان واهه. انعام ڏيو آدم کي. آدم مان روانو ٿي باغي ۾ نصيبا ڦري آ پان ناهي اڳيان ڪو وڏيرو آئون ڇا ڪيان. تون وڃ نصيبا ڦري اچ. من گاڏي ڪو هجي. واه پهلوان واه پهلوان کوسو ملا واه سائين رشيد شاه واه واه سيد رشيد شاه واه. ها شهباز جو اڄ ڌڪ شروع آهن ڀلي وئي سي خبر ٿي پئي پهلوان معشوق معش عاشق هوسو الو ملا واه پهلوان واه وري عاشق واه عاشق هڙي هي کوسا واري رئيس واه واه رئيس. شاباش ڏي دوستو هي جمپ پنهنجي شهر ۾ نئون آيو آهي اهو مزو ڏسجو. پهلوان ناظم الهه غلام مصطفيٰ برهماڻي هوشيار برهماڻي رئيس نور احمد بروهي ويٺو اٿئي علي احمد ڏاهري معتبر اسان جو علي احمد ڏاهري. واه پهلوان واه. ڪل بل هو لالا رحيم تي 1500. ها اڄ وري تو آيو سامهون. هيڏا شهباز شيدي گولڊن پهلوان آ. پهلوان شهباز شيدي شريف وئي. هري هر شيدي جادوگر شيدي مهربانيون. غلام مفتي ڪاسڪني. واه مشڪي واه. واه ري مشڪي واه. ست ڪو وڃان مشڪي يار. ست اتارو باشي جي ها ها جلدي پٺ گهڻي ڏني ٿي. مار پني اڳو مرض the پٺ ها ها اڳيان اڳيان ڪشي جي اڳيان ها بس. شريف اڙي ان هٿ ئي ڪونه پيو شريف او شريف او شريف. نه بس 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 اهڙا شريف شريف ها ها ٻڌا ها ٻڌا ادا ادا خان صاحب. دوستو هي خان صاحب بيگي جو پٽ ڇوڪرو سڌو پنهنجي پيء تي ويو ماء تي ڪونه ويو هن جو ڇورو به سڌو ماء تي ويو. پهلوان غلام مصطفيٰ برهماڻي اڙي لال اسٽيشن کان نور احمد بروهي صاحب ويٺو آهي. هي ان جي ڳوٺ جا پهلوان آهن. هاڻ پهچي آهي پهلوان علي نواز پهر. پهچي آهي پهلوان علي نواز پهر. واري پهر آ اور ڪاريگر پهلوان ٿي گذريو آهي. نوان پهلوان ٿي گذريو آهي. مختار مختار راڄڙ جو 200 رپيا بل آهي سائين غلام شاهه تي. ۽ 100 رپيا هتان سائين تي بلا 300 هاڻ پهچي علي نواز پهر پهچي آ دنيا ليول جو پهلوان علي نواز پهر واه پهلوان برهماڻي واه واه ري برهماڻي واه اچي پهلوان معشوق کوسو اچي پهلوان معشوق کوسو واه برهماڻي واه برهماڻي ڇا پيو ڪري ڀائو نور احمد بروهي ويٺو آ ها ها برهماڻي ها برهماڻي ها برهماڻي ها هي هي برهماڻي. جاء آهي لالا جاء آهي ڳوٺڻ جاء آهي اٿڻ. پهلوان ملهار شيدي هوشياري پٺاڻ اچي آيا اٿئي. پٺاڻ به شوقين پهچي آيا آهن. چارئي پاسا پٺاڻ. سيد ذوالفقار شاهه پهلوان سومار ٿيٻو. تڪڙيو ڪم ڪونهي. مقابلو انتهائي سخت. محمد رمضان قبراڻي سائين جو جنرل مئنيجر آهي، رائيٽ هينڊ آهي ۽ منهنجو ڪلاس فيلو آهي، مون سان گڏ پڙهيو آهي. سڄي ڪم ڪار ۾ تمام وڏي جفا ڪشي ڪندو آهي محمد رمضان شيدي. دعا پهلوان اوهان. دعا پهلوان اوهان. هاء هاء خان صاحب. هڻي ٻوڙي وجهه ملڻ اوڙي لالي کي ڇڏڻو ناهي ڌماڪا هجن هتي. ادا هڪڙو منٽ خاموش. ٽنڊو آدم کان مون ڏي ننڍي منهنجي ڀيڻ پهتي آهي. هن کي شابس آهي جنهن مون کي انعام موڪليو آهي 500 روپيا. ثنا پينٽ هائوس ٽنڊو آدم کان منهنجي ادڙي پهتي آهي نياڻي ٻه ان کي شابس آهي جنهن انعام موڪليو آهي 500 روپيا. لالا قدير خان پٺاڻ 1000 روپيا بل. پهلوان ملهار شيدي بل وڌايو. مهربانيون. ثنا پينٽ هائوس جا دوست پهتو آهي ان کي شابس آهي جنهن مون کي انعام موڪليو آهي 500 روپيا. واهه پهلوان واهه سخت مقابلو بل وڌايو. شوقينو. نه نه مل گڏ نه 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 مل گڏ مل گڏ مل او هوش. دوستو هي مل دوباره ٿي رهي آهي هي مل گهٽجي وئي. ادا نور احمد بروهي جو بل ٿي ويو 500 رپيا لڳي تاڙي لڳي تاڙي هاڻ سنڌي ۾ اچڻن نور احمد بروهي جو 500 سائين ڏاڏي شاهه جو 500 لالا قدير خان پٺاڻ جو 1000 ۽ مختار هزارون 200 بل ٿي ويو 2200 رپيا. هلي ملهار 2200 مٿان ويندا کليا مانجي جاء وٺي آ هتي مٿو. مانجي جاء وٺي آ ڪجهه ڪونه ٿو ڪري. مهربانيون محبوب شيخ جون جنهن مون ڏي انعام موڪليا 1000 رپيا شيخن جون مهربانيون مهربانيون جنهن مون کي انائونسمينٽ تي 1000 رپيا انعام موڪليا محبوب شيخ پهلوان ملهار شيدي بل 2200. مهرباني ڪري مولا بخش چوندو سڀئي ڀائر آهيو پر اسان ٻئي عهدي تان ويٺا آهيون ڪير به اتي نه فيصلو اسين پاڻ ئي ڪنداسين. ڪو نه ڪري چئلينج مقابلو ٿيل آ 2200 رپيا بل آهي بل وڌايو غلام لاشاري 200 رپيا غلام لاشاري 200 رپيا بل ٿي ويو 2400 رپيا نگراني پيو ڪري استاد معشوق مفتي جنرل سيڪريٽري ۽ صدر مولا بشيدي سخت مقابلا لالا عبدالله خان پٺاڻ سان ڪو مقابلو ڪري لالا خان سان عبدالله خان پٺاڻ واھ پهلوان واھ هوشيار ٿي تيز هوندي چئلينج آ عبدالله خان پٺاڻ جو اچي پهلوان هٿ منگرار اچي هٿ منگرار واهي واھ واهي لالا واھ واهي خان صاحب لالا رحيم واھ واهي لالا رحيم واھ پهرين مل ماريو. نور احمد بروهي واه واه ري واه تنهنجا انعام سيد غلام شاهه سائين ذوالفقار شاهه پهلوان خان صاحب سومار ٿيٻو سومار ٿيٻو اڏي رهيو مقابلو ٽنڊيلار سان ٽاسوڙي سان. هوشيار جي سڄي مهربانيون جي 200 رپيا مون کي انعام 100 رپيا سائين کي سائين رشيد شاهه کي امتياز خيبر ۽ ثنا پينٽ هائوس اسان جو تمام مهربان دوست پهتو آهي ٽنڊوالو کان ثنا پينٽ هائوس ان جون مهربانيون ڊبل انعام 500 رپيا پهلوان غلام شاهه سائين ذوالفقار شاهه ادا ٿيو هي مل ٿي گيو پهلوان ذوالفقار شاهه پهلوان سومار تيبو سومار تيبو. بل 1000 1000 رپيا بل. هيء رڳو هيء مل ٿئي نه جنهن جو هن جو وارو ته اچي 10 چڪر پڙهائڻ مل هيء ٿي. واه پهلوان واه سخت مقابلو پهلوان ذوالفقار شاهه واه ري واه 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 ري واه واه سائين واه واه ري سائين واه هاڻ وري سهڻي جوڙي. ادا ٻيا ويو مل پهرين سائين گلاب شاهه جي ٿي آ. معشوق وارن کي گذارش آهي ته اتان جي ٻي مل به ٿئي. هن جي پهرين مل ٿي آ. اڃا هن جي هڪڙي ڪو ٿي آ ۽ پوء وري توهان به جلدي رهو وڏن کي ڏيو. واه پهلوان واه پهلوان قربان رند معشوق کوسو ثنا پيٽ هائوس ٽنڊو آدم. واه پهلوان واه هي سيد ڏاڏا شاهه. واه پهلوان واه 500 رپيا سائين ڏاڏي شاهه جو بل ٿي ويو. سيدي چوندو سائين ڏاڏي شاهه کي سلام آ. ها ههڙو پروگرام لطيف تي ويهي سڄڻي ناهي. واه پهلوان واه راهه ٽڳڙ فدا حسين ملاح مل پهرين مقابلو ست بل 500 500 رپيا بل. واه ري واه سائين ڏاڏي شاهه جو 500. واه رئيس نور احمد بروهي واه لڳاتار پنج 500 ملن کي ٻارا چاچا اندرا ٻاريا اکري موري ٻچي ٻلا لڳ. شيديء تي 500 رپيا شريف رئيس پهلا راهه ٽيگڙ بل 500 سائين ڏاڏي شاهه جو واه مير بخش وريا سنا پيٽ هائوس ٽنڊو آدم سنا پيٽ هائوس واه پهلا راهه سخت مقابلو. سهڻو مقابلو واهه ري ملاح جهڙو ملاح تهڙو تڳڙ. سخت مقابلو هڪ ڀيرو وري توهان جي سامهون سهراب پهلوان واري تگڙ وا واري حسيني وا واري وا حسيني مولائي حسيني جو وفادار ۽ مرشد سائين لطيفي نگري پهلوان راهب تگڙ ببر شير مالا ماري.